السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا هادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصلي عليه حمد ثناء
اللہ جل جلالہ واسطے درود و سلام، امام الہدا، فخر انسانیت، محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، امام اعظم، پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے، میرے پیارے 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 بھائیو، محترم ساتھیو، بزرگو اور میری قابل صد احترام ماؤ معززات، بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک دے درس و تدریس دے سلسلے نو، تعلیم و تعلم دے سلسلے نو اللہ سونا قبول و منظور فرمائے۔ میرا قرآن و سنت دے دائرہ کار اندر رہندیا ہویا قرآن و حدیث دے ہاں جی صحیح ترین دلائل پیش کرنا اور جناب دا سماعت فرمانا، اللہ سننے سنانے تو بعد سانو سب مسلماناں نو عمل دی توفیق عطا فرمائے، کیوں جو قرآن و حدیث دے مسائل صرف اور صرف اے بیان کرنے واسطے نہیں کہ بیان کرنے والا بیان کر دے تے عمل نہ کرے، سننے والا سن جائے تے عمل نہ کرے، نہ اے دے عقائد ہون، اے دے اعمال ہون اور اے دے لوازمات ہون، جو احکامات ہون سارے دے سارے بیان کرنے واسطے بھی نے اور سن سنان واسطے بھی نے تے عمل کرنے واسطے بھی نے، بغیر عمل دے نجات نہیں ہندی۔ اس واسطے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت فرما دے نے کہ بلغو عنی ولو آیا، اگر ایک ایت بھی کسے نو یاد ہے، مطلب کہ ایک مسئلہ بھی میرے تو کسے نے سنے ہیں، انہوں اگے بیان کر دینا او دا فرض بندا ہے۔ یہ مسلمانوں نو چاہیے ہے، اسی لوگ سن سنا کے آپ تے صحیح ہو جانے ہیں، آپ عمل کر لینے ہیں بسا اوقات، لیکن دوسرے نو عمل دی ترغیب نہیں دین دے، نہ جتھوں جتھوں قرآن و حدیث دا صحیح سبق ملے اور با حوالہ بدلائل بات ہوئے او بات سنو، او دے مطابق عقیدہ بناؤ، سنیاں سنائیاں باتاں نہیں، صرف جناب کہانیاں تے قصے نہیں کہ حضرت صاحب اے کہندے نے، فلاں اے کہندے نے، نہ ہاں جی اے آکھو کہ ہر عمل دے بارے اندر پچھو دلیل، حضرت صاحب دسو اللہ دے قرآن نے کی آکھیا، سونے محمد دے فرمان نے کی آکھیا، بس پھر مسئلے حل ہون گے، ورنہ دنیا کدی بھی اسلام دے مطابق پکی نہیں رہ سکتی، پختہ نہیں ہوئے گی اپنے ایمان اندر۔ ایمان ادو مضبوط ہوئے گا جدو تسی لوگ اپنے مولویاں نو، اپنے پیراں نو، اپنے بزرگاں نو، اپنے وڈیریاں نو پوچھو گے کہ حضرت اے گل دسو کہ پیارے نبی نے اے کام کیتا ہے اور پیارے نبی دے صحابہ نے اے کام کیتا ہے، دسو رب دے قرآن نے حکم ارشاد فرمایا ہے یا سونے نبی دی محبوب دی زبان دے وچوں اے الفاظ نکلے نے۔ جدو پوچھو گے، سوال کرو گے، انشاءاللہ کچھ نہ کچھ فائدہ ہوئے گا، تہانوں بہت زیادہ ہاں جی علماء پڑھنا شروع کر دیں گے، پھر اے نہیں آکھن گے کہ بھائی مینوں خواب آیا تے انج ہویا، پورا اپنا رات دا خواب، رات دی نیند پوری وہی صبح جمعہ پڑھا چھڑیا، پھر انج نہیں ہوئے گا، پھر کتاباں کھولنیاں پڑ گیاں، قرآن دا تفاسیر دا احادیث دا مطالعہ کرنا پے گا، اور پھر انہاں دا اپنا بھی عقیدہ اور عمل درست ہوئے گا اور تہاڈا بھی درست۔ جدو پوچھنا ہی نہیں کہ حضرت صاحب تو پوچھن نال جی ہاں جی پتہ نہیں نمازاں قبول ہوندیاں نے، انہاں نے اے ہوا بنایا ہویا ہے کہ جنہاں دے کول کچھ بھی نہیں نا، انہاں نے ہبا بنایا ہویا کہ پوچھو گے مولوی صاحب تو سوال کر لیا تے بس پھر تہاڈیاں نمازاں ہی نہیں رہنیاں، نمازاں تے تاں ہوندیاں نے کہ مولوی دا اتنا ادب کرو، ادب اپنی جگہ تے وڈیاں دا، ہاں عالم دا اتنا ادب کرو کہ اودے کولوں گل کوئی پوچھو نا، بس سوال کر لیا تے گستاخی ہو گئی، نمازاں برباد ہو گئیاں۔ نہ ادھر ویکھنا، توجہ فرماؤ ذرا، میں عرض کر رہا سا میرے جناب ہاں جی چار جمعے اللہ دے فضل نال پہلا بیمار اور بیمار پرسی موت تک بیان کیتا، اور اے دے بعد جناب ہاں جی غسل اور کفن دا انتظام ہوندا ہے، جن بندہ فوت ہو گیا غسل اور تغسیل اور تکفین اینو کہندے نے، اے دے تے ایک جمعہ پڑھایا، اور اے دے بعد نماز جنازہ دے بارے دے اندر دعاواں سمیت اور ترجمے سمیت ایک جمعہ ہویا، اور تیسرا جمعہ چوتھا جمعہ آیا اس تو بعد کہ جنازہ پڑھان تو بعد میت نو دفن کرنا ہے، دفن کرن دے بارے اندر اور اسالے ثواب دے بارے دے اندر پچھلا جمعہ گزر چکیا، اور اے جمعہ جڑا آ رہا ہے اے زیارت القبور و روضۃ الرسول صلی اللہ علیہ وسلم، قبراں دی زیارت کیویں کرنی ہے، روزہ رسول دی زیارت کیویں کرنی ہے، صحابہ کیویں کرتے رہے، کیوں وہی گل پکی ہے نا، جو صحابہ کرتے رہے اسی اویں کریے، اللہ اکبر اللہ۔ بس اللہ دے فضل نال انشاءاللہ میں امید رکھنا کہ کسے سوال دی گنجائش نہیں چھڑاں گا اپنے 50-55 منٹ دے بیان اندر، اگر کسے ساتھی نو پھر بھی کوئی اشکال پیدا ہوئے، گل سمجھ نہ آوے، سوال رہ جاوے تے بعد اندر سوال کر سکدا ہے۔ ایک دن میرا ایک دوست ہمیشہ بیان سنن والا کہندا، میرے ذہن اندر دوران خطاب ایک سوال آیا،
ہاں جی میں کیا سوال بعد اندر پوچھاں گا، لیکن خطاب وچ ہی او دا جواب مل گیا۔ پھر ایک سوال پیدا ہویا، او تقریر دے اندر ہی او دا جواب مل گیا۔ آخر تک کوئی میرے ذہن اندر سوال رہا ہی نہیں جڑا میں پوچھاں۔ تے مر کے پھر بھی ہو سکدا ہے، ہر چیز بیان نہیں ہو سکدی، سوال ذہن چ پیدا ہو سکدا ہے، اٹھ سکدا ہے۔ جناب بلا تھڑک پوچھ سکدے ہو جناب، اس بارے اندر جڑی بات سنی ہوئے جڑی نہ سنی ہوئے، او سوالات تے بعد اندر علیحدہ پوچھے جا سکدے نے۔ جمعے دے اندر صرف اسے عنوان دے متعلق کوئی سوال ذہن چ اٹھے اور جناب او دا جواب پوچھ سکدے ہو۔ میں عرض کر رہا جناب، زیارت القبور یعنی قبر دی جمع قبور، یعنی قبروں کی زیارت اور روضہ رسول کی زیارت، یعنی یہ کی طریقہ ہے اسلام اندر۔ جناب یہ پنجواں جمعہ اس ٹاپک دے عنوان تے اللہ دی توفیق نال اج کمپلیٹ ہو جائے گا کام۔ صحیح حدیث ترمذی شریف اندر موجود ہے، اللہ اکبر اللہ، حضرت بریدہ رضی اللہ ہو، سارے کہتے رضی اللہ ہو، میرے نبی دا صحابی ہے، صحابی بیان کردا سونے نبی تو، حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت فرماتے ہیں، فرمایا قد قلت نہیں تکم زیارت القبور۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرما دے نے اس گل اندر شک نہیں، قد جڑا نا قاف اور دال، قد گل نو پختہ کرن واسطے ہوندا ہے۔ اللہ دے نبی نے فرمایا اس گل اندر کوئی شک نہیں، قل تو نہیتکم عن زیارت القبور، میں تانوں قبراں دی زیارت تو منع فرما چکے، اساں قبراں دی زیارت نہیں کرو گے، قبراں دی زیارت نہ کرن جاؤ گے۔ اگے اللہ دے پیارے نبی نے فرمایا فقد اذن لمحمد فرمایا فی زیارت قبری امی، آپ نے فرمایا میں محمد نو اپنی امی دی قبر دی زیارت دی اجازت دے دیتی گئی ہے۔ اللہ تعالیٰ نے منع فرما دیتا سی، سونے نبی نے صحابہ نو بھی منع کر دیتا قبر دی زیارت تو، اللہ دے نبی نے آپ دی آنکھاں چوں آنسو، حضور نے اپنی امی دی قبر دی ہاں جی جا قبر تے جان دی اجازت چاہی، اللہ نے اجازت نہ دیتی، حضور نے صحابہ نو بھی منع کر دیتا کہ قبراں دی زیارت نہیں کرو گے۔ بعد اندر اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور دا دل بھریا رہندا، اللہ دے نبی دے آنسو آندے آندے رک جاندے، میرے نبی صلی اللہ علیہ وسلم اکثر دعا فرماندے رہندے، اللہ جی ماں دی قبر تے جاواں تے دعا کراں، پہلے دین تے جان والے دنیا تو، نبی دے نبوت دے اعلان تو پہلے سابقہ ادیان تے دنیا تو جان والے، یعنی جڑے شرک اور کفر تے نظام مبنی سن انہاں تے چلن والے او چلے گئے نے، اللہ کریم نے دعا دی اجازت نہ دیتی۔ اے دے بعد پیارے نبی عرض کر دے نے، اللہ جی مینوں اپنی ماں دی قبر تے جان دی تے اجازت فرما دیو تاکہ میں رو کے آنسو بہا کے اپنا دل دماغ ہولا کر لیا کراں، سکون آ جیا کرے، میں اپنی ماں دی قبر تے جا لیا کراں اور اپنی آخرت دی بہتری واسطے قبران دی جا کر کے زیارت کریا کراں تاکہ مینوں آخرت دی فکر لگے۔ اللہ تبارک و تعالی نے میرے نبی نوں اجازت فرمائی۔ ہن اللہ دے نبی پیارے نبی فرما رہے نے، صحابیو اے دے اندر کوئی شک نہیں، نہیتکم عن زیارت القبور، میں قبراں دی زیارت کرن تو تانوں منع فرما چکیا، فقد اذن لمحمد فی زیارت قبر امی، تحقیق یعنی اللہ تبارک و تعالی نے محمد نو اپنی ماں دی قبر دی اجازت دے چھڈیے، فزوروہا انہاں دی زیارت کرو۔
لو جی اللہ دے نبی نے اجازت دے چھڑی قبراں دی زیارت القبور و روضہ الرسول کیوں جی سمجھ آ رہی ہے ہن تسی کہو گے جدو تسی مطابق بیان کر دیو او دو زیارت القبور کہندے ہو تے ایتھے جناب حدیث پڑھی ہے تے عن زیارت تل قبور آیا ہے ایتھے تا دے تھلے زیر کیوں آ گئی اوتھے پیش کیوں پڑھ دیو جدو جناب ہاں جی اے حدیث دے اندر پڑھاں گے تے پھر نہی تو کم منع کیا عن جیڑا آندا ہے نا اے دے اپنے بعد والے لفظ دے آخری حرف نو زیر دیندا جے گل دے عن اے عربی دا کم اصول ہے جے اس واسطے عن زیارت القبور جدو کلا زیارہ پڑھاں گے اگے قبر آئے گا ایدی جمع قبور آئے گا پھر زیارت القبور پھر مضاف اور مضاف علیہ ہو جائے گا یعنی اضافت ہوگی اضافت واسطے پیش ہم دیئے لہذا زیارت القبور یعنی قبروں کی زیارت و روضہ الرسول اور نبی دے روضے دی ہاں جی زیارت دا ہاں جی او دا کی طریقہ ہے اے ہن اس طرح چلے گا میں عرض کر رہا ہوں اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فزورو فرمایا تجھے قبرہ دی زیارت کر سکتے ہو فَإِنَّا تُذَكِّرُ الْآخِرَةِ فرمایا قبرہ دی زیارت ہے نا جڑی آخرت یاد کروان دی ہے اللہ اللہ اکبر اللہ توجہ فرمانا مسند احمد دے اندر حاکم دے اندر حدیث موجود ہے اوتھے اللہ دے نبی دے الفاظ موجود نے آپ نے فرمایا کیوں قبرہ دی زیارت کرنی ہے فَإِنَّ فِيهَا عِبْرَةً اللہ دے نبی فرمایا فَإِنَّ فِيهَا عِبْرَةً اے دے چھ عبرت ہے عبرت دا سامان ہے درس ایک اللہ اکبر فرمایا وَلَا تَقُولُ مَا يُسْقِطُ الرَّبُّ قبراں دی زیارت ضرور کرو آخرت یاد کروان دی ہے قبراں دی زیارت ضرور کرو اے دے اندر عبرت تے سبق بندے نو نصیحت ہے مگر یاد رکھو اللہ تقولو ما یسقط الرب ایہو جے بول نہیں بولنے جڑے جملے تیرے رب نو ناراض کر دین اپنے اللہ دی ناراضگی والے بول نہیں بولنے زیارت کر سکتا ہے لٹے گئے ہے مارے گئے ہے کیوں مریا وین نہیں پانے وین پاؤ گے وین پان والی عورت دے بارے اندر آیا ہے کتی دی شکل بنا کے انہوں جہنم اندر سٹیا جائے گا او دیاں نمازاں برباد او دے روزے برباد او دیاں حجاں برباد ککھو دا کوئی عمل قابل قبول نہیں ہوئے گا اتنا بڑا جرم جے وین کرنا بے صبری دا مظاہرہ کرنا آنسو جڑے آنسو دل دی نرمی آنسو آئی جاندے نے اللہ اکبر اللہ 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 جی بھائی یہ تے ایمان دی بلندی دی بات ہے نا اگے صحیح بخاری شریف دی حدیث جناب دی خدمت اندر پیش کرن لگے ہے لاچیز حضرت جا طالب علم حضرت انس رضی اللہ تعالی عنہ سارے قید رضی اللہ پیارے نبی دے صحابی حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک عورت دے کولوں دی گزرے جڑی عورت قبر دے کول بہ کے رو رہی ہے قبر دے کول روندی پئی ہے اللہ دے نبی نے اے نہیں فرمایا رونا بند کر دے آنسو بہانا بند کر دے نہیں حضرت نے فرمایا اتق اللہ واصبری اللہ کو ڈر صبر کر اللہ کو ڈر اتقل فرمایا اتقل اصل اتقی اور جناب اتقی مرد مذکر واسطے اتقی یا جڑی ہے مؤنث واسطے اتق اور اگے لفظ اللہ دے نال جدو اتقی قینو جوڑے ہے تے پھر یا لکھن اندر آئے گی پڑھن اندر نہیں آئے گی قاف دی جڑی ہے زیر یہ اگے جا کے لفظ اللہ نال ملے گی فرمایا اتق اللہ کو ڈر واصبری صبر کر اللہ کو ڈر یعنی کوئی یہو جا بول نہ بول بمی جڑا تیری آخرت برباد کر دے وے یہو جا کوئی منہ چو لفظ نہ کڈ بئیں ہاتھ پیر ماتا ہلا کے سینے تے مار لویں ہے جی چہرے نو نوچنا شروع کر دے وے کپڑے پھاڑنے شروع کر دے وے ماتا سر اندر مٹی رہ کے پانی شروع کر دے وے ہے جی بے صبری دا تے پھر انجام جہنم ہی ہوندا ہے بے صبرا بندہ جنت وچ نہیں جا سکدا وا صبر و ثواب الجنہ صبر دا بدلہ ہی اللہ نے جنت رکھیا
ਇਹਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਹੀਂ। ਜੀ ਭਾਈ ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ ਦਰਾ, ਅੱਗੇ ਹਦੀਸ ਆ ਗਈ ਮੁਸਨਦ ਅਹਿਮਦ ਦੇ ਅੰਦਰ, ਇਬਨੇ ਮਾਜਾ ਅੰਦਰ, ਤਿਰਮਿਜ਼ੀ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ, ਤਿੰਨਾਂ ਕਿਤਾਬਾਂ ਅੰਦਰ ਸਹੀ ਸਨਦ ਨਾਲ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਹੈ। ਹਦੀਸ ਦੀਆਂ ਤਿੰਨ ਕਿਤਾਬਾਂ ਦਾ ਹਵਾਲਾ ਜਨਾਬ ਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਗਿਆ, ਔਰ ਇਹਦੇ ਰਾਵੀ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ, ਸਾਰੇ ਕੈਦਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਕੌਣ ਨੇ? ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਕਈ ਮਰਤਬਾ ਸੁਣਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਜ਼ਿਆਦਾ ਹਦੀਸਾਂ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਤੋਂ ਰਵਾਇਤ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਦੀ ਖਿਦਮਤ 'ਤੇ ਚੋਪਰਾਂ ਜਾਂਦੇ ਹੀ ਨਹੀਂ ਸਨ, ਰੋਟੀ ਕਮਾਉਣ ਨਹੀਂ ਜਾਂਦੇ ਸਨ, 24-24 ਘੰਟੇ, 48-48 ਘੰਟੇ, ਤਿੰਨ ਤਿੰਨ ਚਾਰ ਚਾਰ ਦਿਨ ਭੁੱਖੇ ਹੀ ਬੈਠੇ ਰਹਿੰਦੇ ਸਨ ਕਿ ਸੋਹਣੇ ਮਹਬੂਬ ਮਤਾ ਆਵਣ, ਹਜ਼ੂਰ ਆਪਣੇ ਲੱਭਾਂ ਵਿੱਚੋਂ, ਹੋਂਟਾਂ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਜੁਮਲੇ ਬੋਲਣ, ਅਤੇ ਮਾਤਾ ਮੈਂ ਕੰਮ ਕਰਨ ਟੁਰ ਜਾਵਾਂ, ਰੋਟੀ ਕਮਾਉਣ ਟੁਰ ਜਾਵਾਂ, ਮਾਤਾ ਰਹਿ ਨਾ ਜਾਣ। ਹੈ ਜੀ, ਇੱਥੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀਆਂ ਬਾਤਾਂ ਸੋਹਣੀਆਂ ਦੱਸੀਆਂ ਜਾਣ, ਲੋਕ 8 ਦਿਨਾਂ ਆਉਣਾ, ਟਾਈਮ ਨਾਲ ਵਕਤ ਨਾਲ ਆਉਣਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੁਸ਼ਕਲ ਹੋ ਜਾਂਦਾ, ਇਮਾਨ ਦੀ ਬਾਤ ਹੈ ਨਾ, ਆਪਣੇ ਆਪਣੇ ਇਮਾਨ ਦੀ ਬਾਤ ਹੈ ਨਾ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਪਰਾਂ ਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਇੰਝ ਕਿਸੇ ਵੇਲੇ ਜਨੂੰਨ ਤਾਰੀ ਹੋ ਜਾਂਦਾ ਉਹਨਾਂ 'ਤੇ, ਭੁੱਖ ਦੇ ਨਾਲ ਖਸ਼ੀਆਂ ਤਾਰੀ ਹੁੰਦੀਆਂ, ਸਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਅਸੀਂ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਨੂੰ ਇਹ ਸਮਝਦੇ ਕਿ ਸ਼ਾਇਦ ਦੀਵਾਨਗੀ ਪਾਨੇ ਦੇ 'ਤੇ ਜਨਾਬ ਜਨੂੰਨਪਨ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਗਿਆ, ਬੇਹੋਸ਼ੀ ਦਾ ਆਲਮ, ਇਹ ਬਿਮਾਰ ਹੈ, ਇਹਦੇ 'ਤੇ ਕੋਈ ਅਸਰ ਹੋ ਜਾਂਦਾ ਆ ਸੇਬ ਦਾ, ਜਿੰਨਾਤ ਦਾ ਰਿਆਜ਼ਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਲਤਾੜ ਕੇ ਲੰਘ ਜਾਂਦੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ, ਇੱਕ ਦਿਨ ਇਤਨੀ ਜ਼ਿਆਦਾ ਭੁੱਖ ਲੱਗੀ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਆਏ, ਮਸਲਾ ਪੁੱਛਿਆ, ਵਾ ਯੁਤੀਮੂਨ ਅਤਾਮ ਆਲਾ ਹੁਬਿਹੀ ਮਿਸਕੀਨਮ ਵਾ ਯਤੀਮਮ ਵਾ ਸੀਰਾ, ਇਹਦੀ ਤਫਸੀਰ ਦੱਸੋ। ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕ ਨੇ ਤਫਸੀਰ ਦੱਸੀ ਅਤੇ ਚਲੇ ਗਏ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਆਏ, ਤਫਸੀਰ ਪੁੱਛੀ, ਤਫਸੀਰ ਦੱਸੀ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਚਲੇ ਗਏ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ, ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਸੋਹਣਿਆ ਇਹਦੀ ਤਫਸੀਰ ਤਾਂ ਦੱਸੋ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਮੈਂ ਸਮਝ ਗਿਆ, ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਹੀ ਦੱਸਦਾ ਪਿਆ, ਤਫਸੀਰਾਂ ਕਿਹੜਾ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਆਉਂਦੀਆਂ, ਤੈਨੂੰ ਭੁੱਖ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਾਓ ਦੁੱਧ ਦਾ ਪਿਆਲਾ ਜਿਹੜਾ ਆਇਆ ਹੈ, ਹਾਂਜੀ, ਗਿਫਟ ਔਰ ਹਦੀਆ ਤੁਹਾਨੂੰ ਲੈ ਕਰਕੇ ਆਓ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦੁੱਧ ਦਾ ਪਿਆਲਾ ਫੜ ਲੈ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਸੋਚਦੇ ਨੇ ਸ਼ਾਇਦ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਆਖਣਗੇ ਆਪ ਪੀ ਲੈ, ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, ਆਪਣੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ, ਅਸਹਾਬੇ ਸੁਫਾ ਨੂੰ, ਇਹ ਮਦੀਨਾ ਯੂਨੀਵਰਸਿਟੀ ਦੇ, ਮੁਹੰਮਦੀ ਮਸਜਿਦ ਦੇ ਤਾਲਬ ਇਲਮਾਂ ਨੂੰ, ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਿਲਾ ਦੇ, ਇੱਕ ਪਾਸੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਕੁਝ ਹੋਣ ਲੱਗ ਗਿਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਫਿਰ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ, ਚਲੋ ਕੋਈ ਬਾਤ ਨਹੀਂ, ਫਰਮਾਨ ਸਹੀ ਹੈ, ਅਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਪਿਆਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਇੱਕ ਨੇ ਪੀਤਾ, ਦੂਸਰੇ ਨੇ ਪੀਤਾ, ਤੀਸਰੇ, ਸਾਰੇ ਅਸਹਾਬੇ ਸੁਫਾ ਦੇ ਤਾਲਬ ਇਲਮਾਂ ਨੇ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਦੁੱਧ ਪੀਤਾ, ਅਤੇ ਪਿਆਲਾ ਉਣਾ ਹੀ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਪਿਆਲਾ ਲਿਆ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੂੰ ਫੜਾਇਆ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਹੁਣ ਮੈਂ ਰਹਿ ਗਿਆ। ਅੱਲਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਸੋਚਣ ਲੱਗ ਗਿਆ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਮੈਨੂੰ ਭੁੱਲ ਗਿਆ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਭੁੱਲ ਗਏ, ਲਿਹਾਜ਼ਾ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਇਆ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਵਾਸਤੇ, ਲੇਕਿਨ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਜਾਂ ਫਿਰ ਤੂੰ ਰਹਿ ਗਿਆ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ, ਲੈ ਪਹਿਲੇ ਤੂੰ ਵੀ, ਪੀਰ ਤਾਂ ਹੋਇਆ ਨਾ, ਪੀਰ ਤਾਂ ਹੋਇਆ ਇੱਥੇ, ਤੇ ਪੀਰ ਦਾ ਝੂਠਾ ਹੁੱਕਾ ਵੀ ਮੁਰੀਦ ਨੂੰ ਮੂੰਹ ਨਹੀਂ ਲਾਣ ਦਿੰਦਾ, ਹੁੱਕੇ ਨੂੰ ਵੀ, ਕਿ ਕਹਿੰਦਾ ਹੁੱਕਾ ਪਲੀਤ ਹੋ ਜਾਏਗਾ। ਇੱਥੇ ਇਤਨੀ ਵੰਡ ਪਾ ਦਿੱਤੀ ਹੈ ਦੁਨੀਆਦਾਰ ਨੇ, ਇਹ ਸ਼ੋਭਦਾ ਬਾਜ਼ ਇਸ ਮਦਾਰੀ ਨੇ, ਇਸ ਅੰਦਰ ਦੇ ਮੁਰਾਫਕ ਨੇ, ਬੇਅਮਲ ਜਾਹਿਲ ਕਿਸਮ ਦੇ ਨੇ, ਇਤਨੀਆਂ ਵੰਡਾਂ ਪਾ ਦਿੱਤੀਆਂ। ਲੇਕਿਨ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ, ਰਾਬਰੋ ਰਹਿਨਮਾ, ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਆਪ ਆਪਣੇ ਮੁਰੀਦਾਂ ਨੂੰ ਪਹਿਲਾਂ ਪਿਲਾਉਂਦੇ ਨੇ, ਮੁਰੀਦਾਂ ਦੇ ਜੂਠੇ ਨੂੰ ਆਪ ਪੀਂਦੇ ਨੇ ਬਾਅਦ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਪਹਿਲੇ ਫਰਮਾਇਆ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਪੀ, ਪੀਤਾ, ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਪੀ ਪੀ। ਹਾਂਜੀ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਰਹੇ, ਪੀ ਪੀ, ਅਤੇ ਮੈਂ ਪੀਂਦਾ ਰਿਹਾ, ਹੱਤਾ ਕਿ ਮੇਰੇ ਮੈਂ ਜਦੋਂ ਗਲ ਤੱਕ ਆਇਆ ਨਾ, ਘੁੱਟ ਅੱਗੇ ਨਾ ਜਾਣ ਲੱਗੀ, ਮੇਰਾ ਇਹ ਜਿਹੜੀ ਸਾਹ ਲੈਣ ਵਾਲੀ ਨਾਲੀ ਵੀ ਭਰੀ ਗਈ ਜਦੋਂ ਦੁੱਧ ਨਾਲ, ਮੈਂ ਆਖਿਆ ਸੋਹਣਿਆ ਹੁਣ ਤਾਂ ਸਾਹ ਲੈਣਾ ਹੀ ਮੁਸ਼ਕਲ ਹੈ, ਸੋਹਣਿਆ ਹੁਣ ਬਸ ਹੋ ਗਈ, ਮੇਰੀ ਹੱਥ ਖੜੇ ਨੇ ਮੇਰੇ। ਔਰ ਆਪ ਸੱਲਾ ਸੱਲਮ ਨੇ ਪਿਆਲਾ ਪਕੜਿਆ, ਬਿਸਮਿਲਾ ਪੜ੍ਹ ਕੇ ਬਹਿ ਕੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਮੂੰਹ ਨਾਲ ਲਾਇਆ, ਪਿਆਲਾ ਦੁੱਧ ਦਾ ਪੀ ਲਿਆ। ਐ ਜੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ, ਐ ਜੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ, ਸਮਝ ਆ ਗਈ ਨਾ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦੀ ਬਾਤ ਆ ਰਹੀ ਸੀ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸਾਂ, ਪਿਆਰਿਓ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਾਵੀ ਤਿੰਨਾਂ ਕਿਤਾਬਾਂ ਦਾ, ਮੁਸਨਦ ਅਹਿਮਦ ਦਾ, ਇਬਨੇ ਮਾਜਾ ਦਾ, ਔਰ ਜਨਾਬ ਤਿਰਮਿਜ਼ੀ ਸ਼ਰੀਫ ਦਾ ਹਵਾਲਾ ਦੇ ਕੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਤਾਂ ਸਹੀ ਸਨਦ ਨਾਲ ਰਵਾਇਤ ਹੈ, ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ। ਗੱਲ ਸਮਝੋ ਜ਼ਰਾ, ਕਿਤਾਬ ਜਿਹੜੀ ਮਰਜ਼ੀ ਹੋਵੇ, ਸਨਦ ਸਹੀ ਹੋਵੇ ਰਵਾਇਤ ਦੀ, ਅਤੇ ਉਹ ਰਵਾਇਤ ਕਾਬਲੇ ਕਬੂਲ ਹੈ, ਅਤੇ ਸਹੀ ਸਨਦ ਨਾਲ ਕੋਈ ਗੱਲ ਵੀ ਆਪਸ ਅੰਦਰ ਟਕਰਾਉਂਦੀ ਨਾ, ਕੁਰਾਨ ਦੀ ਐਤ ਨਾ ਹਦੀਸ, ਕੁਰਾਨ ਹਦੀਸ ਦਾ ਕੋਈ ਮਸਲਾ ਆਪਸ ਅੰਦਰ ਟਕਰਾਉਂਦਾ ਨਹੀਂ। ਜੇ ਟਕਰਾਉਂਦਾ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਜਿਹੜੀ ਬਾਤ ਬੁਖਾਰੀ, ਮੁਸਲਿਮ, ਤਿਰਮਿਜ਼ੀ ਔਰ ਸਹੀ ਸਨਦ ਨਾਲ ਹਦੀਸਾਂ 'ਚੋਂ ਆ ਜਾਏ, ਅਗਰ ਕੋਈ ਇਹਦੇ ਇਲਾਵਾ ਕੋਈ ਗੱਲ ਕਰੇ ਜਿਹੜਾ ਹੋਰ ਕਿਸੇ ਕਿਤਾਬ ਦਾ ਹਵਾਲਾ ਦੇਵੇ, ਅਤੇ ਸਹੀ ਕਿਤਾਬਾਂ ਦੀ ਹਦੀਸ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਹੋਵੇ, ਇਹਦੇ ਖਿਲਾਫ਼ ਕੋਈ ਗੱਲ ਕਰੇ, ਸਮਝ ਲਓ ਕਿ ਇਹ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਹੈ ਹੀ ਨਹੀਂ, ਇਹ ਹਦੀਸ ਹੈ ਹੀ ਨਹੀਂ।
اور جناب یقین کر لو موٹا جا فارمولا دسیا ہے کہ جہدے تے ہر بندہ آسانی نال سمجھ سکتا ہے بات روں. اللہ اکبر اللہ اللہ. جی بھائی توجہ فرمانا, میں عرض کر رہا سا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی روایت کر دے نے, اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا حدیث دے الفاظ نے کہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعنت زوارات القبور, اکثر قبراں دی زیارت کرن واسطے جان والیاں تے لعنت فرمائی گئی. عورت دا ایمان کمزور ہوندا ہے نا, عورت نوں زیادہ اجازت نہ دیو, جڑی ایمان دی مضبوط ہوئے انہوں اجازت دے دیو قبراں تے جان دی. ہر عورت نوں قبراں تے جان دی اجازت نہیں. کیوں جی مسئلہ سمجھ آ گیا نا, ساریاں حدیثاں رلا کے گل سمجھ آ گئی نا. اس واسطے فرمایا اللہ دے نبی نے لعنت فرمائی ہاں جی اکثر قبراں دیاں زیارتاں کرنے والیاں تے. زوارات فرمایا, زوارات القبور قبروں کی زیارت کرنے والیاں فرمایا اکثر, اے مبالغے دا سیگا زوار ہے نا جڑا مبالغے دا سیگا ہے, مطلب ہے زیادہ اکثر کثرت نال قبراں دی زیارت کرنے والیاں تے اللہ دے نبی نے لعنت فرمائی ہے. آئے دن ہی حاضری دن ٹرویاں رہنی, آئے دن ہی حاضری دن. نہیں نہیں, عورت دا ایمان کمزور ہے, عورت نو روکو. اگر کوئی ایمان دی مضبوط ہوئے, عقیدہ صحیح ہوئے, صرف ہاں جی اپنی آخرت یاد کرنے واسطے عورت جاوے قبر تے تھی, کدی کدی کتے کدے کتے جا سکتی. اے جے مسئلہ ساریاں حدیثاں ملا کے جڑا واضح ہو گیا. اگلی بات ہاں جی, پھر حضرت بریدہ دی حدیث آ گئی, راوی حضرت بریدہ, اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت بریدہ فرما دے نے پیارے نبی نے زیارت القبور دی دعا سکھلائی. اللہ دے نبی اکثر دعا سکھلایا کردے سن جدو قبراں تے جاؤ, اکو السلام علیکم اہل الدیار المؤمنین والمسلمین وإنا إن شاء الله بكم للاحقون. فرمایا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اے جا کے آکھو سلامتی ہوئے اور تسی امن وچ رہو, ہیں جی قبراں والے ہو اے دیار المومنین یعنی مومن اور مسلمانہ دے جڑے گھر والے ہو, اے تہاڈا گھر ہے اصلی, ہیں جی تہاڈے گھر نے دیار, دار ان گھر ہوندا ہے, دیار اودی جمع, ٹھیک ہے نا. ہاں جی دیار فرمایا اہل الدیار دیار اہل الدیار من المؤمنین والمسلمین, اور فرمایا مسلمانہ دے مومنہ دے گھراں چ رہن والے ہو, تہاڈے گھر نے قبراں, ہاں جی تہاڈے تے سلامتیاں ہون, امن وچ رہو, اور نال آکھو و ان شاء اللہ بکم للاحقون, بے شک اگر اللہ نے چاہ آیا تے اسی وی تانوں ملن والے ہاں, اسی وی تانوں ملن والے ہاں, کی مطلب ملاقات ساڈی وی ہوئے گی, اسی وی آنا ادھر ہی چل کر کے. اور فرمایا نال اے دعا کرو نسأل اللہ لنا ولکم العافیہ, اللہ سانوں وی تانوں وی معاف فرما دے وے. اے دعا ہے بھی دعا جڑی پڑھنی ہے, ترجمہ پڑھیا ہے, فرمایا السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین وإنا ان شاء اللہ بکم للاحقون, ہاں جی نسأل اللہ لنا ولکم العافیہ. اے دعا پڑھنی ہے قبراں جا کے, قبراں دی زیارت دا پتہ لگ گیا. اے حدیث جے صحیح مسلم شریف دی. لو جناب اگے اگے قبراں تے جا کر کے ہاتھ اٹھا کے دعا کرنا جائز ہے. بولو ہاتھ اٹھا کے دعا کرنا جائز ہے. کنے جائز ہے؟ آؤ حدیث دلیل تو بغیر تو نہیں نا ایویں میں کہاں فلاں کام جائز ہے, فلاں جائز ہے, فلاں جائز ہے, ایویں آکھی جاں بغیر دلیل تو. نہ ایتھے بغیر دلیل تو بات نہیں ہونی, اور دلیل بھی وہ نہیں جڑی دل وچ آ جاوے. کئیاں دی دلیل بھی چوری شیر محمد, کئیاں دی دلیل بھی بھائی محمد اکرم صاحب, کئی بندے بچارے ایسے ہوندے نے جڑے دلیل دیندے نا جڑی دل وچ آ جاوے. اللہ اے کوئی دلیل ہے جڑی دل وچ آ جاوے؟ ہاں بلکہ دلیل تو مراد رب دا قرآن ہے, سونے محمد دی حدیث ہے. ہاں جی بھائی جی توجہ فرمانا ذرا. اللہ اکبر اللہ اللہ. عن عائشہ رضی اللہ تعالی حضرت عائشہ تو روایت فرمادیاں نے قالت خرج رسول اللہ, اللہ دے نبی نکلے ذات لیلت, فرمائے کر رات دے کچھ حصے دے اندر,
ایک رات ہے کسے ایک رات اللہ دے پیارے نبی نکلے حضرت عائشہ فرما دیا نے میں بریرہ نو بلایا بریرہ بریرہ بچیے میں بریرہ نو بلایا میں آخیا اللہ دے نبی دے پیچھے جا ویکھ اللہ دے نبی سونے کتھے جا رہے نے اللہ دے واری میری اللہ دے نبی کسے اور بیوی کول تے نہیں چلے ہاں اللہ اکبر اللہ اللہ کے نبی اس طرح کردہ ہی نہیں لیکن انسان ہے نا معاملہ سوکنا دا سی نا ہاں جی اوتھے آ ہی جاندی ہے ذہن چ گل نبی دے بارے چ بھی نبی دیاں بیویاں نو بھی گل آ گئی ذہن چ اللہ اکبر اللہ حضرت بریرہ رضی اللہ تعالی عنہا نو حضرت عائشہ صدیقہ نے بھیجیا چل اللہ دے نبی دا پیچھا کر حضور دے پیچھے پیچھے جا ویکھ اللہ دے نبی بھلا کتھے گئے نے جناب اللہ دے پیارے نبی گئے چل دے ہاں جی جنت البقیع بلنے جا رہے نے حضور جنت البقیع دے قبرستان دے کول جا کے رک جاندے نے رکے ثم رفع یدی اللہ دے نبی نے پھر اپنے دعاں تھانو بلند کر لیا رفع اٹھا لیا کیوں جی ہتھاں اٹھانا ہاتھ اٹھا کے دعا کرنا جائز ہے کہ نہیں ہاتھ اٹھا کے کیتا کی ہے حدیث دے وچ الاں کے الفاظ نہیں کہ اگے کچھ کیتا ہے لیکن ہاتھ اٹھائے رکھے ظاہر بات ہے بریرہ نے سنے تے نہیں نا الفاظ اگر سن دی تے حضرت بریرہ نے سن دے تے آپ آ کے دس دیا حضور اے گل کر رہے سن لیکن اے بات پکی ہے کہ حضور نے دعا کیتی قبرستان والے واسطے اے جے زیارت قبور ہاں ہاں اللہ دے نبی نے دعا کیتی ہمارا پا یادی اللہ دے نبی نے دونوں ہاتھوں اٹھا لیا ہے دونوں ہاتھوں نو بلند کیتا ہے کتنی دیر ہاتھ بلند کیتے رکھے پھر اللہ دے پیارے نبی واپس آ جاندے نے حضرت عائشہ فرما دیا نے سویر ہون تے اللہ دے پیارے نبی نو پوچھیا حضور نے پوچھنے دے بعد سوال دا جواب دیتا آپ نے فرمایا بعثتُ الی اہل البقیع لأصلی علیہم آپ نے فرمایا مینو اللہ دی طرف حکم ہویا سی کہ اہل بقیع یعنی بقیع غرقد والیاں واسطے جا کر کے انہاں واسطے استغفار دی دعا کرو اللہ نے مینوں کلیا اللہ نے حکم وہی دے ذریعے دیتا ہے میں بھیجیا گیا بوئستو دا مطلب ہے بھیجن والا ہے کوئی بوئستو میں بھیجا گیا تے بھیجن والا کون ہے گل سمجھ آ گئی نا اللہ اکبر اللہ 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 دے پیارے نبی نے فرمایا بعثتُ الی اہل البقیع مینو اہل بقیع وال بھیجا گیا ہے کی کراں لأصلی علیہم تاکہ انہاں واسطے دعا کراں کیا جی دعا کیتی نا ہاتھ اٹھا کے کی کیتا اسے حدیث سے مل گیا نا اللہ دے نبی نے دعا فرمائی ہے الغرض ہاتھ اٹھا کے دعا کرنا جائز ہے ہن جناب مسند احمد دے اندر حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ سارے کہہ رضی اللہ تعالی عنہ تو روایت ہے فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اگر کسے بندے نو کو دکھ غم پہنچدا ہے تے دعا بڑی لمبی اگر وہ دعا میں پڑھا میرا آدھا گھنٹہ لگ جائے گا تے ٹائم میرے کول رہندا ہے زیادہ سے زیادہ 15-20 منٹ 15-20 منٹ ٹائم رہندا ہے میں اپنے ٹائم وچ بہت ساریاں باتاں بیان کرنیاں نے اس واسطے اگر کسی نے یاد کرنے ہون الفاظ میں کتاب دا حوالہ دیتا ہے نہ ملن تے مینوں حکم دیو میں لب کے دے دیاں گا اور الفاظ بڑے پیارے نے اللہ او دے کچھ الفاظ اے نے کہ بندہ دعا کردا کردا نا اللہ اکبر ہن جی دعا کرے تے کردا کردا انج آکھے کہ انت جعل القرآن ربی قلبی اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے قرآن نو میرے دل دی قرآن انت جعل القرآن ربی قلبی و نور صدری و جلا حزنی اللہ سونیا اے قرآن میرے سینے دا نور بنا دے اللہ قرآن میرے غم دور کرن دا ذریعہ بنا دے و ذہب امی و غمی ذہب ہمی ذہب ہمی و غمی
اللہ اے قرآن دے ذریعے قرآن پڑھن نال اللہ میرے سارے دے سارے غم اور میرے صدمے دور فرما دے. اللہ اللہ اکبر. ہم اور تکلیفاں بھی دور فرما دے. غم جڑے جناب غاماں دے نے غم بھی اپنے اللہ میرے جمیڑیاں تکلیفاں لے او بھی دور فرما دے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم پیارے محبوب پیغمبر نے ارشاد فرمایا کہ اللہ او دے سارے غم دور کر دیندا اے. ਉਹਦੀਆਂ ਤਕਲੀਫਾਂ ਅਤੇ ਸਦਮੇ ਦੂਰ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ. ਸਾਹਿਬਾਂ ਨੇ ਪੁੱਛਿਆ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਇਤਨੀ ਪਿਆਰੀ ਦੁਆਇਆ ਸੀ ਯਾਦ ਨਾ ਕਰ ਲਈਏ, ਅਸੀਂ ਯਾਦ ਹੀ ਨਾ ਕਰ ਲਏ. ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਤੁਸੀਂ ਵੀ ਯਾਦ ਕਰੋ, ਜਿਹੜਾ ਸੁਣੇ ਉਹ ਅੱਗੇ ਦੂਸਰੇ ਨੂੰ ਵੀ ਯਾਦ ਕਰਵਾ ਦੇਵੇ. ਅੱਲਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ. ਜੀ ਭਾਈ ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ, ਤਰਾ ਬਾਤ ਸੁਣਨਾ. ਹਾਂਜੀ, ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ ਹੈ, ਜ਼ਿਆਰਤ ਉਲ ਕਬੂਰ ਸਮਝ ਰਹੇ ਹੋ, ਜ਼ਿਆਰਤ ਉਲ ਕਬੂਰ ਵ ਰੌਦਤੁਲ ਰਸੂਲ, ਜ਼ਿਆਰਤ ਦਾ ਕੀ ਤਰੀਕਾ ਹੈ. ਹਾਂਜੀ, ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਅਨਸ ਬਿਨ ਮਾਲਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ, ਸਾਰੇ ਕਹਿ ਦਿਆ ਕਰੋ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ, ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕਾਤ ਪੈ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੇ ਦੌਰੇ ਖਿਲਾਫਤ ਦੇ ਅੰਦਰ. حضرت عمر حضور صلی اللہ علیہ وسلم دے چچے عباس دے کول گئے. اللہ دے نبی دنیا تو تشریف لے جا چکے سن. حضرت عمر دا دور خلافت کات پہ گیا، بارش نہیں ہو رہی. حضرت عباس کول گئے، جا کے کہندے کی نے، حدیث بخاری دی کہندے نے، فقال اللہم الا کنا انا کنا نتوسل الیک نبینا. اللہ سونیا جدو سانو لوڑ پیندی سی اللہ دے نبی ساڈے کول جدو موجود ہوندے سن، اللہ دے نبی نو لے کے تیرے کول آ جاندے سن. بارش دی دعا واسطے اللہ دے نبی نو لے کے آ جاندے سن. ہن اللہ سونیا تیرے محبوب تیرے کول آ گئے نے. ہاں جی، وہ ان اور نال کہندے نے تیرے نبی نو لے کے آ جاندے سن. فتسقینا، سانو بارش مل جایا کردی سی، اللہ پانی پلا دتے جاندے سن. ਇਹਦਾ ਇਹ ਮਾਨਾ ਹੈ ਸਾਨੂੰ ਬਾਰਿਸ਼ ਹੋ ਜਾਂਦੀ ਸਾਡੇ ਵਾਸਤੇ. ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੁਆ ਕਰਦੇ ਸਨ, ਨਬੀ ਸੋਹਣੇ ਅੱਗੇ ਅਸੀਂ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਸਾਂ ਅੱਲਾ ਦੇ ਹਜ਼ੂਰ ਦੁਆ ਕਰੋ ਸੋਹਣਿਓ, ਦੁਆ ਕਰ. ਜ਼ਿੰਦਾ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਵਾਉਣਾ ਜਾਇਜ਼ ਹੈ, ਅਤੇ ਜੇ ਚਲਾ ਜਾਵੇ ਭਾਵੇਂ ਨਬੀ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਵਲੀ ਹੋਵੇ. ਕਿਉਂ ਜੀ, ਨਬੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਨਾਲੋਂ ਵੱਡਾ ਕੌਣ ਹੋ ਸਕਦਾ? ਕਿਉਂ ਜੀ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਹਾਂਜੀ, ਅਗਰ ਕਬਰ ਵਾਲੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਕਹਿਣਾ ਜਾਇਜ਼ ਹੁੰਦਾ ਕਿ ਸੋਹਣਿਆ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰ, ਸਾਡੇ ਇਹ ਦੁੱਖ ਦੂਰ ਕਰੇ, ਬਾਰਿਸ਼ ਅੱਲਾ ਵਸਾ ਦੇਵੇ, ਸਾਡੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਕਰ ਦੇਵੇ, ਸਾਨੂੰ ਪੁੱਤਰ ਦੇ ਦੇਵੇ, ਸਾਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦੇ ਦੇਵੇ. ਅੱਲਾ ਤੇ ਦੁਆ ਕਰ. ਜੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਣ ਵਾਲਾ ਨਬੀ ਹੋਵੇ ਬਲੀ ਹੋਵੇ, ਨਬੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਕਿਉਂ ਨਾ ਹੋਣ, ਅਗਰ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਜਾ ਕੇ ਦੁਆ ਕਰਵਾਉਣਾ ਜਾਇਜ਼ ਹੁੰਦੀ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹੋ ਹੀ ਅਕੀਦਾ ਹੁੰਦਾ ਕਿ ਨਬੀ ਜਿਵੇਂ ਦੁਨੀਆ 'ਤੇ ਸਾਡੀਆਂ ਸੁਣਦਾ ਸੀ, ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਦੁਆਵਾਂ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਕਰਦਾ ਸੀ, ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਦੁਨੀਆ 'ਤੇ ਜਾਣ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਦੁਆਵਾਂ ਕਬਰ 'ਚ ਪਿਆ ਵੀ ਕਰਦਾ ਹੈ. ਹਾਂਜੀ, ਅਗਰ ਇਹ ਅਕੀਦਾ ਹੈ ਤਾਂ ਮੁਸ਼ਰਕਾਨਾ ਅਕੀਦਾ ਹੈ, ਇਹ ਸਹਾਬਾ ਦਾ ਅਕੀਦਾ ਨਹੀਂ, ਨਬੀ ਦਾ ਦੱਸਿਆ ਹੋਇਆ ਅਕੀਦਾ ਨਹੀਂ. ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਜਲੀਲੁਲ ਕਦਰ ਸਿਹਾਬੀ ਨੇ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਨੂੰ ਅਸੀਂ ਲੈ ਆਉਂਦੇ ਸਾਂ. ਹਾਂਜੀ, ਉਹ ਦੁਆ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੁਆ ਕਰਦੇ ਸਨ, ਔਰ ਜਨਾਬ ਫਤਸਕੀਆ ਨਾ, ਸਾਨੂੰ ਬਾਰਿਸ਼ ਜਨਾਬ ਸਾਡੇ 'ਤੇ ਵਸਾ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ ਸੀ, ਮੀਂਹ ਪੈ ਜਾਂਦਾ ਸੀ, ਬਾਰਿਸ਼ ਵਸ ਜਾਂਦੀ ਸੀ. ਵਾ ਇੰਨਾ ਤਵੱਕਲੂ ਇੰਨਾ ਤਵ ਵਸਲੂ ਇਲੈਕਾ ਬਿ ਅੰਮੀ ਨਬੀਨਾ. ਅੱਲਾ ਜੀ, ਹੁਣ ਤੇਰੇ ਨਬੀ ਤੇਰੇ ਕੋਲ ਆ ਗਏ, ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ 'ਚੋਂ ਵੱਡੇ ਬਜ਼ੁਰਗ ਤੁਸ ਨਬੀ ਦੇ ਚਚਾ ਅੱਬਾਸ ਨੇ ਲਿਆ, ਦਾ ਅੱਬਾਸ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆ ਗਏ ਹਾਂ. ਅੱਲਾ ਵੱਡੇ ਨੂੰ, ਚਿੱਟੇ ਵਾਲਾਂ ਵਾਲੇ ਨੂੰ ਹੈ, ਵੱਡੇ ਬਜ਼ੁਰਗ ਨੂੰ ਲੈ ਕੇ, ਨੇਕ ਬੰਦੇ ਨੂੰ, ਇਹ ਜੇ ਬਜ਼ੁਰਗ, ਇਹ ਜੇ ਬਜ਼ੁਰਗੀ, ਇਹ ਜੇ ਵਲੀ, ਇਹ ਜੇ ਨੇਕ, ਹੈ ਇਹ ਜੇ ਸਾਹਬਾ, ਇਹ ਜੇ ਅਕੀਦਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ. ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ, ਹੁਣ ਤੇਰੇ ਨਬੀ ਦੇ ਚਚੇ ਅੱਬਾਸ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆ ਗਏ ਹਾਂ. ਹਾਂਜੀ, ਫਸਕੀ ਨਾ, ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਬਾਰਿਸ਼ ਵਸਾ ਦੇ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਸਾਡੇ 'ਤੇ ਮੀਂਹ ਪਾ ਦੇ. ਕਾਲ ਪਯੂਸ قول فقال فقال فيسقون. بس پانی پلا دیتے گئے، بارش وسن لگ گئی. ادا مطلب یہ ہے، اللہ اللہ اکبر. کیوں جی، گل سمجھ آئی؟ اگر قبر والے دے کول جانا جائز ہوندا، انہاں کول دعا کروانی جائز ہوندی. حضرت عمر کو قبر سی کہ پوری روئے زمین تے اتنی عظمت والی قبر اور کوئی نہیں.
زیارت القبور دا مانا سمجھو عقیدہ نبی دی شان بڑی آلا ہے مگر نبی نبی ہے نبی خدا بن سکدا خدا دیا صفتا نبی جا سکدیاں نہیں آ سکدیاں اس واسطے اے عقیدہ ہے لوگوں کے قبراں والے بزرگ نیک لوگ اللہ دے ولی انہاں دیاں قبراں تے جا کے انہاں کولو اپنی حاجات منوانیاں پیش کرنیاں دعاواں کروانیاں انہاں دے نام لینے وسیلے دے کے میں چل کے دسنا جناب حدیثاں اور اے بالکل نجائز نے اسلام اندر دا کوئی جواز کوئی ثبوت نہیں اللہ اکبر اللہ اللہ ہن توجہ فرمانا ذرا ہیں جی میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ربیعہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی ربیعہ ربیعہ بن کعب الاسلمی اسلم قبیلہ سی نا اسلمی قبیلے دے جناب کعب ربیعہ بن کعب اللہ اکبر کہندے نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے کول میں رات ریا کردا حضور دی خدمت واسطے میں نبی دے کول ہی ریا کردا سا رات نو اللہ دے نبی نو وضو واسطے پانی دی لوڑ پیندی اللہ دے نبی نو مصلے دی لوڑ پیندی لوٹے دی لوڑ پیندی اور کوئی پیارے نبی نو کم ہوندا میں سونے نبی دی خدمت اندر ہی ریا کردا سا دروازے نال ہی لگیا رہندا بوئے دے نال لگیا رہندا ساری رات سونے پیارے محبوب کوئی آواز مارن سونے نبی اشارہ فرمان میں کٹ مرا نیند قربان کر دیں سن کہندے نے میں نبی دا خادم سا کیڈا وڈا اعزاز ہے جنوں نبی دی خادمی دا موقع مل جائے نبی دا جڑا خادم بن جائے اللہ سانوں ساروں نبی دے خادم بنا دے خادم تاں کہ سونے نبی دے فرمان نو سننے واسطے انتظار وچ رہیے جویں ربیعہ بوئے نال لگیا رہندا سی انتظار وچ رہیے سونے نبی دا فرمان آوے تے اسیں مان لئیے پھر چونکہ چنانچہ نہیں ساڈے مولوی آکھدے نے ساڈے امام آکھدے نے پیرے آکھدے نے بزرگ آکھدے نے فلاں حضرت صاحب آکھدے نہیں نہیں سارے حضراتاں تو آلہ سارے اماماں تو آلہ سارے بزرگاں تو آلہ نبیاں تو آلہ فرشتیاں تو آلہ خدا دی ساری خدائی وچو آلہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بس انتظار وچ رہ ربیع طرح پھر ویکھ تیرے جناب سارے تونے تب دے کیویں تیریاں تیرے بارے نیارے ہوندے جویں ربیع دے ہو گئے اللہ اکبر ایک دن حضرت پیارے محبوب پیغمبر ایڈے خوش ہوئے اپنے خادم دی خدمت کرنے تے ایڈے خوش ہوئے اللہ دے نبی نے فرمایا سل منگ سونیا منگ کی منگنا چاہنا ہے کیڑی چیز اللہ کولو منگ دیواں کیڑی دعا کرا منگ اللہ اکبر اللہ کہندے کیلے کہندے نے اسالک مرافقتک فی الجنہ اللہ دے نبی جنت وچ تہاڈا اللہ مینوں ساتھ نصیب فرما دے وے جنت وچ سنگ ساتھ مل جائے تہاڈا پڑوس اوتھے بھی میں تہاڈا خادم ہی رہاں تے میرے بارے نیارے اللہ اللہ اکبر جنت وچ جناب دا ساتھ مل جائے حضرت خاموش ہوئے پھر فرمایا ہور کچھ منگ جے منگنا چاہنا ہے ہور دس ہور منگ کیڑی چیز دی دعا کراں حضرت تیرے بھی عرض کر دینے سونے مینو سوچ لین دیو سوچ دے رہے اس تو ود کوئی دعا بھی سامنے نظر نہ آئی کہندے نے سونے ہور تے اس تو ود میں منگا کی یہ تہاڈا ساتھ جنت وچ مل جاوے تے میں ہور منگنا بھی کی ہے رب کولوں لینا بھی کی ہے کہندے نے بس یہ ہوئی جی سونے بس میرے ہاتھ کھڑے نے اور کچھ نہیں منگنا بس تہاڈی مرافقت چاہیے یعنی تہاڈا ساتھ چاہیے اسالک مرافقتک فی الجنہ جنت وچ تہاڈا ساتھ چاہیے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا پھر فاعلنی علی نفسی کا بے کثرت سجود بہتے سجدیاں نال میری مدد کر کی مطلب دعا قبول ہون واسطے تاون کرے گا سجدے بہتے کرے گا اللہ جنت وچ تیرا میرا تینوں ساتھ نصیب فرما دے گا میری اے نہیں فرمایا جا میں جو چاہواں کر سکنا نہیں جو مرضی کر لوٹا پانی دا بھر کے لیان دینا ہے میرا تو خادم ہے میں تینوں کچھ نہ نہیں اللہ دے نبی نے دعا کرنی سی ہن آپ فرما دے نے میچ بہت بڑا پایا دعا بڑی بڑی کروائی ہے ہاں جی تے ہن اس دعا دی قبولیت واسطے فاعنی میری مدد کر میرا تعاون کر میرا ساتھ دے اللہ نفسی کا بکثرت سجود اپنے آپ سجدے بہتے کر
ते मेरी दुआ जल्दी कबूल हो जाएगी, तेनू मेरा जन्नत विच साथ मिल जाएगा। क्यों जी, गल समझ आई है ना? अल्लाह अकबर, ऐ जे कबरां दी ज़ियारत, सुभान अल्लाह सुभान अल्लाह। जी भाई, मुस्लिम शरीफ, हाँ जी, मुस्लिम शरीफ दी हदीस है, हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला फरमांदे ने कि जनाब बदर दे मैदान दे अंदर काफरा बनने 1000 दा लश्कर, कितना लश्कर? 1000 दा, ते मुसलमान किन्ने? 300। ए होई मेरे भी ज़हन च, होई असल दे विच चीज़ां जिहड़ियां पढ़ने ना तालिब इलमी दे दौर, इलम उदों आंदा जदों पढ़ाया जावे। गल समझे हो कि नहीं? इलम उदों बंदा पढ़दा जदों पढ़ांदा है, जदों पढ़दा उदों नहीं पढ़दा, उदों नहीं, उदों ये बल सिखदा पढ़न दा। हाँ हाँ, उदों नूं कुछ नहीं याद रहिंदा, अक्सर चीज़ां भुल जांदियां ने। हुण ये हदीस असी दोहराने, जनाब तालीम मदरसे पढ़दिया होया कई मरतबा कई किताबां पढ़ी होएगी, और हदीस भी सही मुस्लिम शरीफ की, जे सही मुस्लिम की अंदाजा लाओ। लेकिन जेन अक्सर मैं नहीं, मेरे जैसे होर 10-15-20-50-100-200-500 उलमा इकट्ठे कर लो। क्यों जी, बार बार यो ही सुने, मेरे तो भी सारे तो यही सुने ना कि सहाबा दी, सहाबे बदर की तादाद कितनी सी? 313। लो, हजरत उमर बिन खत्ताब रावी, सही मुस्लिम शरीफ की हदीस है, हजरत उमर फरमाते ने काफरां की तरफ 1000 दा लश्कर है, और असहाबे बदर जे मुसलमान ने 319 ने। 300। लो हुण सही बात है, मेरी गल गलत हो सकती, होई गलत, होई क्या ना बोलो, तुहाडी सारिआं दी, मौलवियां दी, दूजिआं तीजिआं दी गलत होई क्या ना बोलो। भुलेखा लग गया ना? लगता ही रहा। जाओ अज तो बाद साहबे बदर 319 चलन गए, सही मुस्लिम की हदीस, हजरत उमर उहदे रावी ने, उमर बिन खत्ताब। ठीक है भाई, असहाबे बदर की तादाद हुण किन्नी है? माशाला माशाला, एक मिनट पहले किन्नी सी? 313। हुण एक मिनट बाद किन्नी हो गई? एडी जल्दी वध गया, उते बंदे दुनिया तो चले गए। है जी, एडी जल्दी तादाद किवें वध गई? और तादाद ओहो ही रही, तादाद 319 सी, लेकिन साढ़े इलम च कमजोरी सी। ठीक है जनाब, असी सुनी सुनाई बात, सुआ गौर ना कीता, वेखी विखाई, है जी, किसी होर कच्ची पीली रवायत के मुताबिक सामने आई बयान करते रहे। ठीक है ना? अल्लाह अकबर, इनू कहिंदे जे इलम, इलम पढ़ाने नाल आंदा। बोलो इलम। हाँ, ये चीज़ां अगे बयान करो तो फिर याद रहनगियां, जे सुन के इत्थे ही जड़ता फिर की पढ़िया तो की ना पढ़िया है सबक। अल्लाह अकबर अल्लाह। लो जनाब, मैं अर्ज़े कर रहा हाँ जी, किसे नबी या वली दी कबर ते फरियाद करना मना है, यानी फरियाद लाना, दुआ करना, तबरानी दी सही हदीस अंदर मौजूद है, हजरत उबादा बिन सामित रजी अल्लाह तआला, सारे कह दो रजी अल्लाह तआला, हजरत उबादा बिन सामित फरमा दे रहे कि आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जमाने दे अंदर एक मुनाफिक यहूदी मुसलमानां नूं कीता करदा सी, एक मुनाफक ते यहूदी मुसलमानां नूं बड़ा सताया करदा, बड़ा तंग कीता करदा सी ना, लोग उठ खड़े होए, आओ अल्लाह दे नबी कोलो इस मुनाफक यहूदी दे बारे दे अंदर फरियाद करिए। अल्लाह दे नबी अगे फरियाद करिए, अधूरे दे तो ते जान छुड़ा दिओ। मतलब हालांकि सहाबा दा मतलब यह सी कि अल्लाह दे नबी नूं जाके आखिए हजूर इहदियां साजिशां तो और इहदियां तकलीफां तो बचण वास्ते अल्लाह तो कोलो दुआ कर दिओ, मतलब सहाबा दा इहो ही सी है। लेकिन सहाबा कोलो अल्फाज निकल गए कि अल्लाह दे नबी कोलो जाके फरियाद करिए। फरियाद, फरियाद दा मन आंदा है चिमट के लजादत नाल मिन्नतां तरले करना, ऐ सुन लै साडी, ऐ सुन लै, आ मन लै, क्यों जी फरियाद। ते फरियाद सिर्फ और सिर्फ अल्लाह कोलो कीती जा सकती है। अल्लाह दे नबी दे सामने जाके साहबा ने गल कीती, अल्लाह दे नबी फरमा दे ने इल्लाहु ला युस्तगासु बी वा इन्ना युस्तगासु बिल्लाह। फरमाया मेरे कोलो फरियाद ना करो, इहदे बारे अंदर अपने रब कोलो फरियाद करो। क्यों जी? गल है गल। हाँ हाँ, अल्लाह अकबर अल्लाह अल्लाह। ऐ जे अकीदा मुसलमान दा, कबरां वालियां कोलो जाके फरियाद नहीं करनी, फरियाद करनी है तो अल्लाह कोलो करनी है, तो उन्हां वास्ते करनी है, उन्हां कोलो अपनियां नहीं आजतां पूरियां करवाणियां है। मैं सुनिया ना पिछले जुमे अंदर, तुसा पिछले जाओ, उस तो पिछले, वह तो बेचारे जनाब उम्मीद रहिंदे ने, जिवें डुबण वाला पानी, पानी विच समंदर डुबण वाला हथ पैर मारदा है ना, उन्होंने जनाब डुबदा जिवें हथ पैर मारदा, यह कैफीयत होंदी है फौत हो जाण वाले बंदे दी, इवें इंतजार च रहिंदा कदों मेरा बेटा, कदों मेरा साथी, मेरा दोस्त, मेरा मौलवी तुहाडा।
فریاد لفظ فریاد نو درست کر دیتا صحابہ نے جا کے فریاد ہی کیا ہے صحابہ نے جا کے فریاد ہی کیتی ہے اللہ دے نبی نے انہاں دے الفاظاں نو درست فرما دیتا اللہ دے نبی انہو ہو دی ضمیر اس منافق یہودی وال جا رہی ہے فرمایا انہو او دے بارے دے اندر لا یستغاث بی فرمایا او دے بارے اندر میرے کولو فریاد نہ کرو وَإِنَّمَا يُسْتَغَاثُ بِاللَّهِ او دے بارے چ کدے کولو فریاد کرنی ہے اللہ دیا سازشاں تو بچاوے جی بھائی اللہ اکبر ابن عباس دی حدیث حضرت عبداللہ بن عباس راوی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے جناب ایک آدمی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو آ کے کہندا ہے کون کہندے نے حضرت عبداللہ بن عباس کہندے نے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کول ایک بندہ آ کے کہندا ہے ماشاء اللہ واسیتا جو اللہ چاہے تے تسی چاہو اللہ دے رسول جو تسی چاہو جو اللہ چاہے تے جو تسی چاہو حضرت نے فرمایا فقال اجعلتنی للہ ندا کیا مینو اللہ دا شریک بنانا ہے گل سمجھو کیا اجعلتنی للہ ندا کیا اللہ دے نال مینو شریک بنانا ہے اللہ چاہے تو جو میں چاہا نہیں آپ نے فرمایا قل اے گلاک ما شاء اللہ وحدہ ما شاء اللہ وحدہ اگر نام ہی بول دے نا لفظ تام ہی گل بن جاندی کہ جو اللہ چاہتا ہے انج کیسا ابھی جو اللہ چاہتا ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا نا انج آکھیا کر ماشا اللہ وحدہ جو اللہ چاہے کلا جو اللہ کلا چاہے او ہوئے گا جو اللہ اللہ چاہے اللہ اکبر ہن گل سمجھو بخاری دی حدیث ہے حضرت عائشہ راوی نے پیارے نبی مرد الموت دے اندر آپ فرماتے ہیں لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا فرمایا لعنت اللہ یہودیاں عیسائیاں تے جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا اللہ اکبر اللہ میرے پیارے ویر غور کر دیا جانا سن دیا جانا زیارت القبور و روضہ الرسول دے بارے اندر عن ابی عبیدہ بن جراح فرماندے نے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا آخر میں تکلم بہ نبی صلی اللہ علیہ وسلم کہندے نے اللہ دے نبی دا آخری کلام پیارے نبی دی زندگی دے آخری بول کیڑے بول سن بس اس تو بعد حضرت کوئی بول نہ ارشاد فرما سکے اللہ کول چلے گئے فرمایا اخرجوا اليهود اهل الحجاز واهل نجران عن جزيره العرب یہودیاں نو اہل حجاز یعنی حجاز والے تے نجران والے یہودیاں نو جزیرہ عرب چوں کڈ دیو کیوں کٹ دے انہاں دا جرم کی ہے فرمایا جرم کی وَعْلَمُوا أَنَّ شَرَارَ النَّاسِ اے دنیا دی بدترین مخلوق نے دنیا دے بدترین لوگ نے عمل کی سی اللہ دا برا عمل کیڑا سی کہ دے تو بدترین کس وجہ تو بدترین نے الَّذِينَ اتَّخَذُوا قُبُورَ أَنْبِيَائِهِمْ مَسَاجِدًا انہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا مسجداں بنا لیا نبیاں دیاں قبراں نو اللہ اللہ اکبر ایسی برے لوگاں دا کام اس واسطے جزیرہ عرب بچے نہیں رہن گے ابن خزیمہ دے اندر ابن حبان دے اندر اور ابن ابی شیبہ دے اندر احمد دے اندر طبرانی اندر ابو یالا دے اندر چھ ادی درجن کتاباں دے اندر دیزدیاں حوالہ دیتا اور قیامت دے قیامت بھی اے ہو جے گندے لوگاں تے قائم ہوئے گی اے ہو جے قبر چٹاں تے ایہو جے قبر دے پجاریاں تے جنہاں نو پتہ نہیں قبراں دی زیارت دا مانے دا قبراں نو پوجنا شروع کر دے دے رہے سجدے کرنے شروع کر دے دے رہے ایہو جے گندے لوگاں تے قیامت قائم ہوئے گی اللہ اللہ اکبر
फरमाया नबियां वलियां और बुजुर्गों दियां कबरां या मजारां ते चढ़ावा चढ़ाना जायज नहीं, नजर नियाज जायज नहीं, मन्नत मनोती जायज नहीं। आओ किवें जायज नहीं, मुसनद अहमद दी सही सिकर होया ते जनाब आए दिन उलमा कोलों सुनदे रहिंदे जे दो आदमी सफर ते जा रहे ने, रस्ते अंदर एक मजार आ गया, एक जनाब हां जी कबर आ गई मजार आ गया। उथे जनाब हर बंदा चढ़ावा चढ़ा के गुजर सकता सी वरना कतल कर देंदे सन। इन्हां नूं ये होई आख्या गया, एक बंदा कहंदा मेरे कोले चीज कोई नहीं, गरीब बंदा कादा चढ़ावा चढ़ावा। कहंदे ने भावें मक्खी मार के चढ़ावा चढ़ावे तेरी जान बख्शी हो जाएगी। इन्हें मक्खी मारी ओदी नजर चढ़ावा चढ़ा छड़े है, मन्नत पूरी की है इन्हू छड़ देता। दूसरा कहंदा मर जाऊंगा टुकड़े कर दियो, मैं बेअंग अंग कट दियो मगर अल्लाह नाल शरीक नहीं करांगा। इन्हें इनकार कर दिता, ना मक्खी मार के भी चढ़ाया चढ़ाया, तो जनाब इनू उन्होंने यदा सिर कलम कर दिता। हदीस पाक अंदर दोवें अल्लाह के दरबार पहुँचे, फरमाया ये जड़ा मक्खी मार के चढ़ावा चढ़ाण वाला एदियां नमाजा भी गई, हज्जा भी गई, कलमे पढ़ने भी गए, क्यों जी मुसलमान सी आखिर, कलमे सब कुछ बर्बाद हो गया, जहन्नम अंदर गया, अल्लाह नाल जर्रा बराबर भी शिरक किया ना, ये जहन्नम च गया हमेशा में जहन्नम च रहेगा। और जिन्हें चढ़ावा नहीं वह भी तो आखिर दुनिया तो जाना है जनाब, उन्हें वो चढ़ावा नहीं चढ़ाया जो कतल कर दिता गया सी, वो शहीद हो गया सीधा मार उड़ारी जन्नत पहुँचा। अल्लाह अकबर, चढ़ावा चढ़ाना मन्नत मनोती ये जायज नहीं। ज़ियारतुर रौज़ातुर रसूल, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे रोजे दी ज़ियारत दे बारे दे अंदर हदीस आंदी है जनाब, अल्लाह अकबर अल्लाह दार कुतनी दे अंदर तबरानी अंदर मौजूद है, लेकिन मुहद्दिसीन ने अगे उहदी सनद दसी। हर हदीस लिखण तो बाद मुहद्दिसीन ने की लिखिया अगे सनद लिखी है, कहंदे ने इब्ने अब्बास तो है अब्दुल्ला बिन, हाँ जी अब्दुल्ला बिन उमर तो रजी अल्लाह तआला, अब्दुल्ला बिन उमर इब्ने अब्बास नहीं, अब्दुल्ला बिन उमर तो कहंदे ने अल्लाह के प्यारे नबी ने फरमाया कि जिन्हें हज किया और मेरी कबर दी हज तो बाद मेरे मरण तो बाद जिन्हें ज़ियारत की उन्हें इवें ज़ियारत की मेरी गोया के जिमें जिंदगी ज़ियारत करी दी है। ये हदीस बड़े सारे मुहद्दिसीन ने, वक्त थोड़ा है नहीं तो मैं कल्ली सारी सनद का सिलसिला दसदा और दसदा केड़े केड़े रावी ये ज़ईफ ने, लेकिन सिर्फ इक्तफा करना अलामा अल्बानी ने भी मुहद्दिस ने कहा है ये हदीस मौजू है, मौजू का मतलब है मन खड़ा, ठीक है। और जनाब इस तरह एक होर इस तरह की मौजू रैत है कि मन हज्जल बेता हाँ जी वलम यदुरनी फकत जफा नहीं, जिन्हें हज किया तो मेरी कबर की ज़ियारत ना की उन्हें मेरे ते जुल्म किया। ये भी हदीस ज़ईफ और मौजू है, मौजू कोलो बनाई हुई। इस तरह अल्लाह अकबर एक होर इस तरह हदीस घड़ी है, हदीस घड़न वाले ने कोलो जोड़न वाले ने हदीसा और मौजू उन्हों कहते हैं मौजू वजा की गई घड़ी हुई बनाई हुई अपने पास से बनाई हुई। ओ जनाब मन ज़ार कबरी हाँ जी वजबत लहू शफाती, कि जिन्हें मेरी कबर की ज़ियारत कर ली वो तो मेरी शफात लाजम हो गई। ये भी मौजू रवायत, यानी अक्सर इस ज़मन के अंदर मौजू रवायात ने बंदा याद रखो इस गर्ज नाल बार बार बंदा नफल उत्थे पढ़े या फर्जा वास्ते इतफाक नाल जगह आ गई तो आ गई है, सामने रोज़ा आ गया ना, दीवारा ने जालियाँ ने फिर दीवारा क्यों जी, फिर भी अगर इतफाक नाल सामने जगह आ गई फर्ज पढ़ लै जी, बार बार बंदा कसदन कवे कि इतने बहुता सवाब मिलना वो नमाज ही नहीं होनी। जिहड़ा रोजे बन्ने मुँह करके कबर दे कोल नबी दे रोजे कोल जाके कसदन जाके बार बार नफल पढ़े बार बार नमाज पढ़े उत्थे फर्ज दी जगह लब्भे फर्ज पढ़न दी ते ओ ए इरादा करे कि सवाब बहुता मिलेगा लिहाजा नबी दी कबर वाल मुँह है उहनूं उहदी नमाज होनी नहीं। बोले उहदी नमाज जी नहीं होनी। रियाजत ज़ियारतुल कबूर व ज़ियारतुर रौज़ातुर रसूल, जनाब अगे चलो सुनो और जड़ियां बातें हाँ जी ज़ियारतुल कबूर के बारे अंदर वाह जनाब ज़ियारतुर रौज़ातुर रसूल के बारे के अंदर सुन्नत तो साबित नहीं, रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस तो साबित नहीं, या सारे सहाबा की जिंदगी अमल विचों बातें नहीं मिलदियाँ। मिसाल के तौर पर सोमवार दिन मुकर्रर कर लेना कि मैं जनाब उत्थे हाँ जी जाके हाजरी देंगा कबर से कबर की ज़ियारत करांगा, जुमेरात वाला दिन जुमे वाला दिन या दसवीं मुहर्रम नूं उत्थे जनाब देगा पकावांगा जावांगा मिट्टी पावांगा, क्यों जी ये मुकर्रर कर लेना ये साबित नहीं। और जनाब अशूरा वाले दिन ज़ियारत करन दा इहतमाम करना, 15 शाबान नूं चरागां करना जाके कबरां ते इहदी कोई जुआ जवाद नहीं, कोई सुन्नत च नहीं मिलता। और कबर ते या मज़ार ते जाके नातखानी करना महफिल समा करना इहदा कोई सबूत नहीं। चरागां बालना रोशनी करना जनाब बल्ब लाने बत्तियां बालनियां अगरबत्तियां चलानियां कोई सबूत नहीं। रजब और शाबान और रमज़ान या
عیدین دے موقع تے خصوصی طور تے جانا ادا کوئی ثبوت نہیں. ویسے جاؤ جدو دل کرے جاؤ, پابندی نہیں, پابندی نہ کرو. اور جناب پھر وضو اتھے کرنا, اتھوں دے نلکے تو پانی پینا, غسل کرنا, ہیں جی, یا تیمم ہی کر لینا, قبر تے ہاتھ مار کے چلو یار ثواب بہتا ملے گا, وضو کرن دا ثواب بہتا ملے گا. ادا کوئی جواز نہیں, جائز بالکل جائز نہیں ہے. دو نفل اتھے پڑھنے بالکل جائز نہیں, سورت فاتحہ کلی پڑھنی, سورت یاسین پڑھنی, ہیں جی, زیارت تے جان واسطے اتھے گیا ہویا بندہ, ہیں جی جناب, 11 مرتبہ, ہیں جی, کل شریف کلو واللہ آد پڑھے یا الٹے پاؤں چلے, ادا کوئی جواز نہیں ہے. اس طرح قبراں یا مزاراں تے قرآن پاک جا کے رکھنا, ادا کوئی جواز نہیں, کوئی ثبوت نہیں ہے. حدیث کے خلاف ہے, بزرگاں دیاں قبراں تے جا کے حاجات لکھ کے رکھنیاں یا اتھے وال کٹانے, یا اللہ بے حرمت فلاں, یا اللہ بے حق فلاں, اللہ فلاں دی وجہ کر کے, فلاں دے وسیلے نال فلاں دا نام لیا جائے, فلاں نبی ولی دی حرمت جناب او دی وجہ کر کے, او دی عزت دی وجہ کر کے اللہ او دے وسیلے نال میری دعا سن لے, اے بالکل جائز نہیں ہے. اور جسم نو قبراں تے یا مزاراں تے جا کے جناب دیواراں انہاں دیاں دیواراں نال رگڑنا, رخسار رگڑنے, ادا کوئی ثبوت نہیں ہے. عورت دا اولاد لین واسطے اولاد دی لینے دی نیت نال, ہاں جی جناب, اپنے جسم نو قبر تے رگڑنا, جس طرح جناب اس طرح تے شرک کیتے جاندے نے, یا جناب قبر والے دے کولو, ہاں جی جناب, ہاں جی او دے کولو اپنے واسطے دعا کروان دا انہوں آکھنا, یا او دے کولو اولاد منگنا, یا جناب کسے دے ذریعے انہوں سلام پہچانا, ہاں جی قبر والے دے, ہاں جی والے دی خاک, او دی قبر نو, یعنی خاک نو, او دی مٹی نو, قبر دی نو شفا دے طور تے سمجھنا, ہاں جی جناب چادر چڑھانا, پھول چڑھانا اور خوشبو اتھے پھینکنا, ادا کوئی ثبوت اور کوئی جواز نہیں ہے. اسی طرح میں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث وچوں اے عقیدہ رکھنا کہ جناب, ہاں جی, کہ نبی ولی بزرگ دی قبر تے حاضری دین نال بندے دی صحت ٹھیک رہندی ہے, کاروبار زیادہ درست ہوندا ہے, عزت زیادہ ودھدی ہے, عہدہ ملدا ہے, یا جناب وزارتاں یا صدارتاں قائم رہندیاں نے, اے بالکل کوئی ثبوت نہیں ہے حدیث وچوں. ہاں جناب اتھے جا کر کے, ہاں جی, درختاں دی مسواک توڑنا کہ نقصان ہو جائے گا بزرگاں دی, درخت دی, اے قبر دے درخت تو مسواک توڑ لی, اور درخت نو پٹن والی گل تے سنی لئی ہے نا سانگلا لندر, جنہیں نہیں سنی وہ کیسے لے جاوے ٹالی والی, کیویں یاراں نے چک کے ماری ٹرالی چ جناب, وہ انعام دین والا جڑا کہتا لکھ دیاں گا 50,000 دتا, باقی 50,000 تو مکر گیا, جڑا کہتا سی میں اصل حق اہل حدیث قبول کر لاں گا, وہ کہتا جی یہ بھی میرے تو نہیں ہونا, میرا روزی کا بہانا بنیا, ہاں جی وہ بھی نہیں. پر کیف جناب وہ جا کر کے ویکھ لو, اگر چاہے انہوں کوئی ملتا ہوئے پتا لگ جائے گا, اگر کوئی نقصان کردے ہوں تو انہوں کا کر دینا سی نا, انہوں نے مسواک نہیں توڑی, پورے کا پورا ٹال ہی چٹ کے چک کے جناب کٹ کٹ کے جناب ٹرالی چٹیا, کچھ بھی نہیں ہوا, اللہ کے فضل ہونا کچھ نہیں سیکھو, جو عقیدہ درست سی انہوں کا, اللہ اکبر. اور یہ ایک جناب دنیاوی زندگی کے اندر, ہاں جی, اس طرح ہوں بھی جناب یہ قبر والے میری فریاد سنتے ہیں, گزارشات سنتے ہیں, میرے سوالوں کا جواب دیتے ہیں, میری نیت نو جانتے ہیں, کیوں جی اے بات, اے عقیدہ رکھنا بالکل گناہ ہے اور نجائز ہے. قبر یا مزار تے یا روضہ رسول نو, جناب قبر نو, مزار نو یا روضہ رسول نو وسیلہ بنانا, کہ دے وسیلے تو بغیر میری دعا نہیں سنی جاندی, اے بات گل غلط ہے. اور اسی طرح حضور صلی اللہ علیہ وسلم نو اے آکھنا کہ حضور ساڈے واسطے استغفار دی دعا کرو, اے نجائز ہے, کسی حدیث چو ثابت نہیں, پیارے نبی دے عمل چو ثابت نہیں. جالیاں نو بوسا دینا, جا کے انہاں نو چھونا, جسم لگانا, یہ کوئی ثبوت نہیں ہے. اسی طریقے نال روضہ رسول تے جا کر کے, ہاں جی, کہنا یا رسول اللہ, رسول اللہ دے صدقے میری دعا قبول کر لے, بحق رسول اللہ میری دعا قبول کر لے, اے شرک ہے, تا کوئی عقیدہ نہیں, کوئی جواد نہیں. دعا کر دیا وقت اپنا منہ قبلہ دی بجائے روضہ رسول وال کر لینا, اے بھی روضہ رسول دی زیارت دا طریقہ, اے بھی گناہ ہے, ناجائز ہے. تو جناب اے باتاں سن, یہ امور وہ نے جڑے سنت تو صحابہ دے اثار چو ثابت نہیں. یہ دے باوجود پھر بھی کسی نے کوئی شکار رہ گیا ہوئے, سوال ذہن چ ہوئے تو سوال کر سکتا ہے. اگلا جمعہ آ گیا, شاید محمود دیا کیا ہوا جمعہ اگلا آ گیا جناب, رد زنا اور حد زنا, زنا دا او دا رد اور او دی حد کی ہے, زنا دی رد زنا اور حد زنا. تے اس تو اگلا جمعہ میرے حاجی طارق صاحب دا آکھیا ہوا وہ جمعہ آ گیا, ہاں جی. اصل دے وچ او پھر مضمون اس طرح بنیا گیا, حاجی صاحب, حضور صلی اللہ علیہ وسلم کے رشتہ داروں کے آخری لمحات, نبی صلی اللہ علیہ وسلم کے رشتہ داروں کے آخری لمحات, وہ کنج دے گزرے کی, وہ دے تو نمونہ ملتا ہے سانو, اے انشاء اگلے تو اگلا جمعہ آئے گا, اگلا جمعہ رد زناور. ہاں اے جناب 22 رجب اجے آئی تے نہیں نا, 22 رجب نو لوگ کونڈیاں دا ختم دواندے نے, محترم گزر گئی, کل گزر گئی, تے کئیاں لوگاں نے دوایا تو برکیف انہاں نوں چاہیے اللہ کولوں معافی مانگ لین کہ امام جعفر صادق دا نہ ولادت دا دینے تے نہ انہاں دی وفات دا دینے. ہاں جناب
ਇਹ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵਿਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਵਫਾਤ ਦਾ ਦਿਨ ਹੈ। ਇਹ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨੇ ਸਹਾਬਾ ਦੇ ਜਿਹੜੇ ਦੁਸ਼ਮਣ ਨੇ ਉਹਨਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਜਾਫਰ ਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਜਾਫਰ ਦੇ ਕੂੰਡੇ। ਹੁਣ ਬੰਦਾ ਪੁੱਛੇ ਆਪਣੇ ਦਾ ਕੋਈ ਕੂੰਡਾ ਕਰਦਾ? ਕੂੰਡਾ ਮੁਖਾਲਫ ਦਾ ਹੀ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਨਾ। ਸਹਾਬਾ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵਿਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਵਫਾਤ ਵਾਲੇ ਦਿਨ ਨੂੰ ਯਾਨੀ ਜਸ਼ਨ ਦੇ ਤੌਰ 'ਤੇ ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਕ ਦੇ ਨਾਂ ਨਾਲ ਮਨਸੂਬ ਕਰਕੇ, ਵਰਨਾ ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਕ ਨੂੰ ਆਪਣਾ ਮੰਨਦੇ ਨੇ, ਹੈ ਤਾਂ ਸਾਡਾ ਲੇਕਿਨ ਉਹ ਆਪਣਾ ਮੰਨਦੇ ਨੇ। ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਤੇ ਆਪਣੇ ਦਾ ਕੋਈ ਕੂੰਡਾ ਕਰਦਾ? ਬੋਲੋ, ਕੂੰਡਾ ਮੁਖਾਲਫ ਦਾ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਅਤੇ ਸਹਾਬਾ ਜੀ, ਅੱਛਾ ਜੀ, ਸਹਾਬਾ ਦੇ ਮੁਖਾਲਫੀਨ ਨੇ ਇਹ ਮਸਲਾ ਜਨਾਬ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ। ਰਾਤ ਨੂੰ ਪਹਿਲੇ ਛੁਪ ਕੇ ਕਰਦੇ ਸਨ, ਹਨੇਰੇ ਹਨੇਰੇ ਅਜ਼ਾਨਾਂ ਤੋਂ ਪਹਿਲੇ, ਕਿਉਂ ਜੀ? ਅਤੇ ਫਿਰ ਆਹਿਸਤਾ ਆਹਿਸਤਾ ਹੁਣ ਦੇਹ ਨੂੰ ਆ ਗਿਆ। ਅਤੇ ਸਾਡੇ ਸਾਰੇ ਬੇਲੀ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਮੁਸਲਮਾਨ ਹਾਂਜੀ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਕੀਤੀ ਜਾਂਦੇ ਨੇ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਯਾਰ ਇਹ ਤਾਂ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵਿਆ ਦੀ ਵਫਾਤ ਦਾ ਦਿਨ ਹੈ ਅਤੇ ਇੱਥੇ ਜਸ਼ਨ ਮਨਾਇਆ ਗਿਆ, ਸਹਾਬਾ ਦੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਨੇ ਖੁਸ਼ੀ ਕੀਤੀ ਹੈ, ਅਤੇ ਤੁਸੀਂ ਸਹਾਬਾ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ ਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਹੋ ਗਿਆ? ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਦੇ ਨਾ ਤਾਂ ਜੀਣ ਦੀ ਖੁਸ਼ੀ ਹੈ ਨਾ ਮਰਨ ਦਾ ਗਮ ਹੈ, ਹਾਂਜੀ ਬਸ ਸਾਨੂੰ ਤਾਂ ਖਾਣ ਨਾਲ ਹੀ ਹੈ, ਹਾਂਜੀ ਪਕਾਓਗੇ ਤੁਸੀਂ ਖਾਏਂਗੇ ਹਮ, ਬਸ ਇਹੋ ਹੀ ਗੱਲ ਹੈ, ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਬਰਕਬ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਗੱਲ ਸਮਝ ਆ ਜਾਂਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਹ ਛੱਡ ਦਿੰਦੇ ਨੇ ਕਿ ਸਿਹਾਬੀ ਦੀ ਵਫਾਤ ਦੀ ਖੁਸ਼ੀ 'ਚ ਜਸ਼ਨ ਮਨਾਉਣਾ ਹਲਵੇ ਪੁੜੀਆਂ ਜਸ਼ਨ 'ਤੇ ਹੀ ਮੰਨਦਾ ਨਾ। ਕਿਉਂ ਜੀ, ਕਿਸੇ ਨੂੰ ਨਾਲੇ ਹਲਵਾ ਪੁੜੀ ਖਵਾਵੇ ਅਤੇ ਨਾਲੇ ਕੂੰਡਾ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਹੁੰਦਾ ਉਹਦੇ ਨਾਂ 'ਤੇ ਜਾਂ ਉਹਦੇ ਜਸ਼ਨ 'ਤੇ? ਹਲਵਾ ਪੁੜੀ ਜਸ਼ਨ ਦੇ ਤੌਰ 'ਤੇ ਹੀ ਮੰਡਿਆ ਜਾਂਦਾ ਨਾ, ਅਤੇ ਫਿਰ ਕੂੰਡਾ ਕਿੱਥੋਂ ਹੋ ਗਿਆ? ਗੱਲ ਨਹੀਂ ਸਮਝਦੇ ਤੁਸੀਂ? ਬਸ ਉਵੇਂ ਮਗਰ ਮੱਖੀ ਅਤੇ ਮੱਖੀ ਲਾਈ ਜਾਂਦੇ। ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਵੀ ਟੁਰੇ ਜਾਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਮੁਮਦੀ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਇੱਥੇ ਡੀ ਟੈਪ ਕਲੋਨੀ ਅੰਦਰ ਨੌਜਵਾਨਾਂ ਨੇ ਮੇਰੇ ਤੋਂ ਮਸਲਾ ਸੁਣਿਆ, ਜਾ ਕੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਘੇਰ ਲਿਆ। ਹੁਣ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੇ ਕੁ ਮੌਲਵੀ ਘੇਰੇ ਜਾਣਗੇ ਹੁਣ ਅਗਲੇ ਜੁਮੇ ਤੱਕ। ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਘੇਰ ਲਿਆ ਕਿ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਦੱਸੋ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਜਾਫਰ ਸਾਦਕ ਦਾ ਕੋਈ ਵਿਲਾਦਤ ਦਾ ਜਾਂ ਫਾਤ ਦਾ ਦਿਨ ਦੱਸੋ, ਭਾਈ ਰਜਬ ਸਾਬਤ ਕਰੋ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਨਹੀਂ ਜੀ, ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਮੁਆਵਿਆ ਦੀ ਵਫਾਤ ਦਾ ਦਿਨ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਕੂੰਡੇ ਕਰਦੇ ਹੋ, ਹਾਂਜੀ ਖਤਮ ਦੇਣ ਆਉਂਦੇ ਹੋ? ਕਹਿੰਦਾ ਤੁਸੀਂ ਬੁਲਾਉਂਦੇ ਹੋ ਅਤੇ ਆਉਂਦੇ ਹਾਂ? ਲੈ ਮੌਲਵੀ ਤੈਨੂੰ ਖੂਹ ਸੁੱਟਣ ਵਾਸਤੇ ਬੁਲਾ ਲਏਗਾ ਤਾਂ ਵੀ ਚਲਾ ਜਾਏਗਾ? ਹੈ ਕਿੱਡਾ ਮੌਲਵੀ ਇੰਨਾ ਅਕਲ ਦਾ ਹੈ, ਉਹ ਖੂਹ 'ਚ ਸੁੱਟਣ ਵਾਸਤੇ ਤੈਨੂੰ ਬੁਲਾ ਲਵੇ, ਤੈਨੂੰ ਕਵੇ ਚੱਲ ਚੱਲ ਮੌਲਵੀ ਚੱਲ, ਤੈਨੂੰ ਮੈਂ ਸ਼ੂਟ ਕਰਾਂਗਾ, 32 ਗੋਲੀਆਂ ਤੇਰੇ 'ਚ ਲੰਘਾਵਾਂਗਾ, ਟੁਰ ਪੈਂਗਾ ਨਾ। ਖਾਣ ਵਾਸਤੇ ਢਿੱਡ ਤੇਰਾ ਐਡਾ ਗੰਦਾ, ਹੈਂਜੀ ਢਿੱਡ ਨੂੰ ਰਜਾਣ ਵਾਸਤੇ ਇਹਦੇ 'ਚ ਪਾਉਣ ਵਾਸਤੇ ਕਹਿੰਦਾ ਚੱਲ, ਤੁਸੀਂ ਬੁਲਾਉਂਦੇ ਹੋ ਕਿਸੇ ਦਾ, ਕੋਈ ਮਰੇ ਕੋਈ ਜੀਵੇ ਸਾਨੂੰ ਕੀ ਹੈ? ਹੈਂ ਸਾਨੂੰ ਤੁਸੀਂ ਬੁਲਾਉਂਦੇ ਹੋ ਅਤੇ ਅਸੀਂ ਆਉਂਦੇ ਹਾਂ। ਵਾਹ ਮੌਲਵੀ, ਦਲੀਲ ਤਾਂ ਹੋਈ ਨਾ, ਕਿਉਂ ਜੀ ਦਿਲ 'ਚ ਆਈ ਦਲੀਲ ਹੋ ਗਈ? ਅੱਲਾ ਮਾਫ ਕਰੇ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮਾਫ ਕਰ ਦੇ, ਹੈਂ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹਦਾਇਤ ਅਤਾ ਫਰਮਾ ਜੀ। ਭਾਈ ਇਹ ਦੁਆਵਾਂ ਦੀਆਂ ਇੱਕ ਦਰਖਾਸਤਾਂ ਨੇ, ਅਗਲਾ ਜੁਮਾ ਯਾਦ ਹੈ ਬਈ ਕਿਹੜਾ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਵਾਂਗੇ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾ। ਉਮਰ ਯਾਸੀਨ ਪਤਾ ਨਹੀਂ ਕੀ ਕੁਝ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਤੁਹਾਡੀ ਅਦੋਂ ਮੌਜੂਦਗੀ 'ਚ, ਅਸੀਂ ਵੇਖਦੇ ਹੀ ਰਹਿ ਗਏ। ਹੈਂ ਪਿਆਰੇ, ਉਹ ਇੰਝ ਕਰਨਾ ਤਾਂ ਫਿਰ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਬੰਨਿਆ ਇੱਥੇ? ਹੈਂ ਮੈਨੂੰ ਤਾਂ ਤੁਸੀਂ ਐਸਾ ਪ੍ਰਬੰਧ ਕੀਤਾ ਰੋਜ਼ਿਆਂ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅੱਜ ਤੱਕ, ਮੇਰੇ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਵਫਾ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਹਾਜੀ ਤਾਰਕ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਵਾਲ ਉਠਾਇਆ ਸੀ, ਕਾਜੀ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਨਾਲ ਦੱਸੋ ਕੀ ਕਰਨੀ ਜੇ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਜੁਮਾ ਇੱਥੇ ਪੜ੍ਹਾਵਾਂਗਾ, ਕਿਉਂ ਅਜੀ ਸਾਹਿਬ ਜੁਮੇ ਕੋਈ ਨਾਗਾ ਤਾਂ ਨਹੀਂ ਹੋਇਆ? ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਇੱਕ ਜੁਮਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਾਗਾ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਬਾਕੀ ਸਾਥੀ ਵੀ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਕਰੋ, ਕੋਈ ਰੂਟੀਨ ਬਣਾਓ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਦਾ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਫਾਇਦਾ ਹੋ ਰਿਹਾ। ਮੇਰੇ ਸਾਥੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ੌਕ ਸ਼ੌਕ ਨਾਲ ਇਹ ਪੜ੍ਹਨ ਦਾ, ਇਲਮ ਸਿੱਖਣ ਦਾ ਜ਼ੌਕ ਰੱਖਦੇ ਨੇ, ਅਤੇ ਫਿਰ ਇਲਮ ਬਿਆਨ ਹੁੰਦਾ। ਜੇ ਤੁਸੀਂ ਆਖੋ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਦੋ ਤਿੰਨ ਸ਼ੇਰ ਇੱਧਰ ਦੇ ਇੱਧਰ ਦੀਆਂ ਇੱਧਰ ਸੱਜੇ ਖੱਬੇ ਦੀਆਂ ਮਾਰ ਕੇ ਬਸ ਗੁਜ਼ਾਰਾ, ਅਸੀਂ ਫਿਰ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਹਾਂ। ਮੌਲਵੀ ਕੀ ਪੜ੍ਹਨਾ ਅਤੇ ਕੀ ਇਲਮ ਸੁਣਾਉਣਾ ਅਤੇ ਕੀ ਸਿਖਾ, ਕੀ ਪੜ੍ਹਨ ਦੀ ਲੋੜ ਹੈ? ਬਸ ਰਾਤ ਨੂੰ ਸੌਂ ਜਾਵੇ, ਜਿਹੜਾ ਖਾਬ ਆਵੇ ਸਵੇਰੇ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾ ਛੱਡੇ। ਹੈਂ ਕੋਈ ਮੁਰੀਦ ਆ ਕੇ ਆਖੇ ਨੂਰੁਲ ਹੱਕ ਆਣ ਕੇ ਕਹਿ ਦੇਵੇ ਕਾਜੀ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਰਾਤ ਨੂੰ ਖਾਬ ਆਇਆ, ਮੈਂ ਸਵੇਰੇ ਉਹ ਜੁਮਾ ਚੜ੍ਹ ਛੱਡਾਂ, ਉਹ ਤੈਨੂੰ ਤਾਂ ਆ ਗਿਆ, ਤੈਨੂੰ ਕੀ ਫਾਇਦਾ ਹੋਏਗਾ? ਮੈਂ ਉਹੀ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾ ਦਿਆ ਤੇਰੇ ਖਾਬ ਵਾਲਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਫਿਰ ਇੰਝ ਨਹੀਂ ਹੋਏਗਾ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਮਸਾਇਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੁੱਛੋਗੇ, ਮਿਹਨਤ ਕਰੋਗੇ।